مان ڌوڙ وجهانس. هت تنهنجي ڪري منهن تي مصنوعي مرڪ سجائي ان سان ڳالهايان پئي. نه ته ٻڌايان اسان ست سوريون. اڙي نه يار هي ڇا ٿي ڪرين. منهنجا ڪم ته ٿيڻ ڏي. منهنجو پروموشن اٽڪيل آ. اهي زهر جا ڍڪ توکي ڀرڻا پوندا. جيسيتائين منهنجو مسئلو حل ڪونه ٿو ٿئي. شرم ڪر طاهر. زال سان گڏ پنهنجي ڀيڻ کي به انهن مقصدن ۾ استعمال ٿو ڪرين. پنهنجي به قيامت ڪاري ۽ اسان جي به ڪاري ٿو ڪرين. منهنجو مطلب آهي ته هن سان کلي ڳالهائڻ ۾ ڪهڙو حرج آ؟ ڪٿي ڪٿي ماڻهوء کي منافقت کان به ڪم وٺڻو پوندو آ. تون مٿس ايترو ڀروسو ڪيئن ٿو ڪرين؟ هي چئن ڏينهن جي چاندني آهي. پوء جڏهن پيٽ ڀرجي ويس نه ته ساڳي ماني ساڳ سان. هروڀرو اسان کي ذليل نه ڪرائي. اوهو! تو تي ته هروڀرو شرافت جو ڀوت سوار ٿيو آهي. تون نٿي چاهين ته اسان پنهنجي ايندڙ نسل جو مستقبل سيو ڪري سگهون؟ اچڻ وارو پنهنجو رزق پاڻ کڻي ايندو. تون ان جي پرواهه نه ڪر ۽ نه ئي پرائي در وڃي ڳول. خامخواه مون کي خوار نه ڪر، منهنجي پچر ڇڏ، وڃ وڃي آشا سان اهي ڳالهيون ڪر. ٻئي ڀينر هڪ ٻئي تي ويون آهيو. توهان اهو چاهيو ئي ڪو نه ٿيون ته اسان جي ڪا سٺي زندگي گذري. اهو ويٺي ويٺي وڏي ماڻهو ٿيڻ جون ڀوانٽيون جيڪي تنهنجي ذهن ۾ اچن ٿيون نه، اهي اسان جو ٻيڙو ئي ٻوڙي رکنديون. ڪجهه به ڪونه ٿيندو. بس هاڻي ڪا ترڪيب سوچ ته آشا کي راضي ڪيئن ڪجي. هن ته منهن تي ئي جواب ڏئي ڇڏيو آ. زور جي ميندي لڳندي ڪانهي ڪا. هٿ پير ٻڌي وڃي ڇڏي اچيس. باقي ته ڪو به چانس ڪانهي ڪو. جيسيتائين آشا راضي ٿئي تيسيتائين. تيسيتائين؟ تون جو آن باس کي ڪنٽرول ڪري سگهين ٿي. وڏو ڪو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.